السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کی نشست میں خصوصی دم کیا جا رہا ہے ان لوگوں کو جن کے کندھوں پر بوجھ رہتا ہے اور نظر بد کے کھائے ہوئے ہیں، اور اسی طریقے سے جادو اور جنات اور بندش کا شکار ہیں۔ وہ اس دم کو یا تو اپنے موبائل کا سپیکر اوپن کر کے سنیں، نماز فجر کے بعد اور نماز مغرب کے بعد تین مرتبہ آپ نے اس کو سننا ہے، یا پھر اس سے بھی بہتر ہے کہ آپ ہینڈ فری لگا کر سنیں۔ انشاءاللہ العزیز آپ کے کندھوں سے بوجھ ختم ہوگا اور آپ کا جادو ختم ہوگا، اور 7 دن کے اندر انشاءاللہ العزیز آپ کے تمام مسائل ٹھیک ہوں گے۔ اس دم کو اپنی دکان میں لگائیں، اپنے گھر میں لگائیں۔ جزاکم اللہ خیرہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون بسم الله الرحمن الرحيم وأنه كان رجال من الإنس يعوذون برجال من الجن فزادوهم رهقا بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس۔ اے اللہ، جس نے اس دم کو سنا ہے اس کو شفا عطا فرما، اس سے جادو، نظر بد اور آسیب کو ختم فرما، اس کی بندشوں کو دور فرما، آمین ثم آمین۔